بڙي بابا۔ ها سر، حضرت ڀائي۔ تون هيڏا اچ بابا، تون لاشن تي مزو ڪندين. هي نئين ڳالهه ٿو ڪري. وري ڇا ٿو ڪري؟ هي ته نئين ڳالهه سدائين سوچيندو. پاڻي لٺ جيڪا آهي اها ڇا سوچيندو؟ چوڌري ڪانهي. اسد ڀائي اندر چوندو ته فرمان مار۔ ايندا ايندا گاڏي۔ سائين۔ اڙي هن لوسي کي فون ڪري وسيم کي هي گاڏي ڪاهي ويو چانهه جي لاء پئسا نه ته مان گاڏي ڪاهي ويو اڃا تائين بابا۔ هن ۾ آهي، هنن سينن ۾ آهي وڏو۔ خالي ڪونه ٿو کڻي۔ نه نه، هن ۾ ڪونه۔ مبارڪ مبارڪ وڏا بابا۔ ڳالهه معنيٰ رنگ۔ وڏا بابا هيڏا۔ ها بابا۔ اڙي هن نمازي کي ڦاسايو اٿو ڇا؟ روزا ٽوڙائينداسون، سچي ڳالهه آهي۔ سڀني ڊاڪٽر۔ بابا، براهمڻ سان گڏ به ته پوءِ روزا۔ سڪو ڪهڙي اٿئي بابو؟ سڪو بابو ڪهڙو اٿئي؟ الله سائين۔ بابا۔ سرڪاري بندوق لڳو وڏي۔ ساگڙ ۾ ياد چوندا جايون پلاٽ مون کي ڏيکاريون نٿو اچي۔ برهمڻ ۾ خراب ٿي ويو توهان ڪيئن؟ وڏا بابا، يار هي سڀ آدي ته تون شيخ دا يار ۽ شيخ دا يار ۽ ۾ ڏوهه هن دا ڪهڙا ڪٿي؟ ادا، تون ايڏي واندي ماڻهو نه هلا۔ اهو احمد علي شيخ ڪمال خان۔ يار ڪي پيا کيندا آهيو وڏا بابا؟ تون ٻڌاء تون او ۾ کان وڌيڪ۔ بابا، الله خوش ڪري سگهي، هو وڏو اداڪار آ۔ اسان توهان جي هتي ويٺا آهيون، اسان غريب هڪڙا مڙئي شوق کان ادا ڪيون، هو وڏو اداڪار۔ چماٽو هڻڻ سان سڀ چئي ٿو وڏو گڏ اداڪار آهيان، ڪارو منهن ڪن سان سڀ چئي ٿو مان وڏو اداڪار آهيان۔ بابا۔ جي هن چوڻي فجري ڪنداسين، ميلو ايندو۔ ائين نه ٿو چوان۔ نٿو رهائين ته پوءِ توکي ڪم جو۔ ڪارخاني هجي۔ بس پوءِ هن جو نالو کڻ۔ ڪٿي ڳالهه ۾ معنيٰ رهائين ته پوءِ۔ اچان ته صحيح۔ اهو ڏينهن۔ گمبٽ کان ائين لاڙڪاڻي لاڙڪاڻي۔ اسان پئسا به پهرين ڳالهه ته هينئر برهمڻ آهن ئي ڪٿي؟ هينئر برهمڻ جو ويليو ڪٿي آهي؟ وري شوق آهي چوڌري جو به ڏسو ڳالهائيندو آهي۔ ڪٿي آهي شوق؟ اڙي پاڻي پيارو بابا، او بابا، پاڻي ڪنهن کي گرم چئو، وڏو اداڪار۔ ان ۾ گڏ هيو نه ها، اهو نذير لاشاري نه؟ مين بڻوا۔